بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 12 ہے ذی قعد شریف دی تاریخ، 10 تاریخ ہے مئی دی، 27 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں پہلے وی ݙسیے کہ جنگ کہیں وی ملک دے مفاد وچ نہیں ہوندی، لیکن جیڑھے ویلے تساں مخالف فریق کوں کمزور سمجھݨ پئے ونڄو، لاغر سمجھݨ پئے ونڄو، اصلوں ایسیاں ڳالھیں کرݨ پئے ونڄو کہ اینکوں دنیا دے اتوں مٹا ݙیو، صفحہ ہستی توں مٹا ݙیو، ولا ہک شیطانگی، ٻی شیطانگی، کیہ تاݨی کوئی برداشت کریندا ہے؟ انڈیا نے جیڑھا کجھ پاکستان دے نال کیتے، اونکوں ساری دنیا ݙیہدی پئی ہئی۔ ہݨ اساݙی عوام the pressure ہے حکومت پاکستان تے کہ تساں جواب کیوں نوے ݙیندے انہیں ڳالھیں دا؟ جنہیں جواب ݙیوݨا ہا، او ݙیندے پئے ہن، او سوچیندے پئے ہن کہ کیا کرݨے، کیڑھے ویلے کرݨے، کتنا کرݨے۔ اور انہیں سوچ وچار دے بعد جیڑھا کجھ رات کیتے، او جیویں D G I S P R آکھیا کہ اساں نا دنیا خبراں ݙیسی کہ تہاݙے نال تھیا کیا ہے، اونویں تھئے۔ ایندی ڈیٹیل تہاکوں میں تھوڑی جہی ݙسیساں۔ ٻیا ہک میرا سبسکرائبر سوال کیتی پیا کہ سئیں اے جیڑھے ڈرون آئے ودن، انہیں دا رابا ہے، اے ہن کیا بلا؟ اے کریندے کیا ہن؟ اے کت واسطے ون؟ ایندے بارے تہاکوں مکمل تفصیل ݙیساں، تساں ویڈیو کوں غور نال ݙیکھسو۔ یار، اے ڈرون کنے یاد ہے کہ کل ساݙے علاقے راجن پور ضلع دا ہک شہر ہے فاضل پور، اوندے وچ ہی ڈرون ڈھٹھے۔ او میں ویڈیو دا آغاز ہک ڳالھ کریندا پیاں کہ ہک گدڑ دھاں پیا ݙیوے اپݨے دوستیں کوں کہ یار، او میں راہیں پندے ہن، جیویں جیویں میکوں ہک ݙاند ملدے تاں او میکوں خراب کیتی کھڑے۔ گدڑیں آکھیا، اوندے نال بھڑ۔ اوں آکھیا، یار، میں ݙاند نال تاں نمی بھڑ سڳدا۔ اوں آکھیا، توں بھڑ سڳدیں، توں تگڑا تھی۔ چند علامات ہوندن ہر جانور دے وچ، جیلے او ظاہر تھیندن، پچھے جیڑھا ہے بندہ ݙاڈھا تھی ویندے۔ چند علامات ہوندن، جیڑھے ویلے او ظاہر تھیندن، پچھے توں ݙاڈھا تھی ویسیں۔ اوں آکھیا، او کیا علامات ہوندن؟ اوں آکھیا، جیڑھے ویلے کھڑسیں ݙاند دے سامݨے بھڑݨ کنے پہلے، اوں ویلے تیݙیاں اکھیں جیڑھیاں ہن، او تھی ویسن رتیاں۔ ولا تیݙی لوں ہے جیڑھی جسم تے وال ہن، او کھڑے تھی ویسن۔ پھنڈ ویسی لوں تیݙی۔ پچھے توں حملہ جو کریسیں، توں ݙاند کنے ݙاڈھا تھیا پیا ہوسیں۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے۔ پچھے ݙاند جو ٹکرے تے گدڑ وی اٹھ 10 پچھوں ودے ہن، او تاں تماشا ݙیکھݨ والے، او امک ݙیوݨ والے ہن۔ پچھے آمنے سامݨا تھی ڳئے ݙاند دے نال۔ پچھے او پچھوں جیڑھے کھڑے ہن تماشائی، او آکھݨ پئے ڳئن، ہݨ ݙیکھاں رتیاں اکھیں کریندا آندی، لوں ہی پھٹدی آندی اس۔ ایویں پکیندے پکیندے اوکوں ہک دفعہ نعرہ مار ݙتے نے بھئی شاباس ݙاند کوں، پئے ونڄ، ہݨ توں ݙاڈھا تھی ویسیں۔ تیݙیاں اکھیں رتیاں تھیاں پئن، لوں ہی پھنڈی پئی ہے، مل ونڄ ایکوں۔ بس ݙاند دے اڳوں تے تھئے، ݙاند تاں سنگیں اچ پا کے اتلے چا سٹے، گدڑ صاحب کنڈ چھڑکیندا ٹر پئے، کتھاں بھڑ سڳدا؟ ولا جو ملے گدڑ برادری، اڄ یار میکوں مرا گھتے وے، نہ میݙیاں اکھیں رتیاں تھیاں، نہ میݙی لوں پھنڈی ہئی، تساں آکھے بس پئے ونڄ، اوں تاں میکوں ماریا ہا۔ اوندی کار آلی کار ہے، جیڑھے ویلے مخالف فریق کوں بیکار سمجھݨ پئے ونڄو، اے تاں کجھ نہیں کر سڳدا، میں ایندے اتے چڑھ ویساں، اینکوں کھا ویساں، اینکوں مار ݙیساں۔ پچھے جیڑھا پرلا ہوندے، اوکوں ضرور اپݨی جرات مطابق او رد عمل ݙیوݨ دی کوشش کریندے۔ رات انہیں آپریشن شروع کیتے، انہیں آپریشن دا ناں رکھیا سندور، آپریشن سندور۔ انہیں قرآن کریم دی ہک آیت دے وچوں لفظ گھن کراہیں، بنیان مرصوص ناں دے نال آپریشن شروع کیتے۔ ایندا مطلب ہے سیسہ پلائی ہوئی دیوار۔ انہیں ملٹری انسٹالیشن کوں جیڑھا ہے نا نشانہ بݨائے، کوئی 20 دے قریب ملٹری انسٹالیشن کوں نشانہ بݨائے نے۔ او انڈیا آلی کار نا، او مسیتیں دے اتے کھڑے میزائل مارین، بے گناہ ٻالیں کوں کھڑا ماریس، عورتیں کوں کھڑا ماریس۔ تساں جنگ فوج دی بنیاد دے اتے کریندے پیو، تساں فوج دے نال بھڑو ہی سہی، سویلینز کوں مارݨ، مساجد دے اتے حملے کرݨ۔ اچھا، او ݙینہہ مکے، اڳلے ݙینہوار بابا نعرہ پئے ڳئے، ایݙو ڈرون آ ڳئی، ایݙو ڈرون آ ڳئی، اتھوں ڈرون آ ڳئی، اتھوں ڈرون آ ڳئی، صرف شیطانگی۔ اے کاوڑ ݙیواوݨ دی ہک کوشش ہئی کہ بھئی پاکستان ایندے اتے غصہ کرے، غصہ کر کراہیں تے کوئی رد عمل ݙیوے تے ولا اینکوں ایہو کروں۔ اصل انڈر اسٹیمیٹ کر گھدا انڈیا نے پاکستان کوں۔ ولا خیر ہووے، جیویں میں ݙسیا، نائی کنے ونڄے، ہوٹل تے ونڄے، کہیں دکان تے ونڄے، تبصرہ ایہو پیا تھیندا ہا، بس پاکستان سئیں کریندا کیوں کجھ نہیں؟ جنہیں کرݨا ہوندے، انہیں کوں ساری منصوبہ بندی کرݨی پوندی ہے۔ اساں جو حملہ کریسوں، دشمن ولا ایں کریسی، ایندا جواب کیا ہوسی، اساں کوں روکݨا کیویں پوسی، نقصان ساݙا نہ تھی ونڄے، ہوں بھڑݨ کنے نہ پئے بھڑوں، جے ہر ونڄوں تاں۔ اگر پلاننگ مضبوط ہوسی تاں پلاننگ نال جیڑھا حملہ کریسو یا بھڑاند کریسو، اوندے وچ جیتݨ دے چانس زیادہ ہوندن۔ لہذا او ایہو کجھ ݙیہدے پئن۔ اساں تاں اٻاہلی قوم ہوں، ویسے ݙو ترے ݙینہوار گزرے ہن۔ انہیں رات جیڑھا ہے بسم اللہ کیتی ہے، 20 ملٹری انسٹالیشن جیڑھے ہن او نشانہ بݨائے نے۔ تباہی ہے اور دشمن رو پئے، اونکوں پوری دنیا اوندا رواٹ سݨے۔ ہݨ سݨے سے کہ او امریکہ نال رابطے اچ ہن مودی صاحب کہ ساݙا ڳاٹا چھڑوا۔ او وزیر خارجہ انڈیا دا بیان ݙتی پیا کہ اساں تاں امن دے خواہاں ہوں۔ پاکستان جیڑھا ہے اگر ایں پاسے قدم اٹھاوے تاں یار، ݙو ݙینہہ پہلے تاں تہاݙا کوئی ایہو کائنا ہا۔ تساں تے اے جیڑھیاں خبراں ݙیندے ٻیٹھے ہوئے، کراچی برباد تھی ڳئے، فوج ساݙی پیہہ ڳئی ہے، بس او کوئٹہ دے اتے بی ایل اے والے قبضہ کر گھدے، F-16 مار گھدن سے، تے ایں تھی ڳئے تے اوں تھی ڳئے، پتہ نہیں کیا کیا۔ ہݨ وت امن دی خواہش تہاکوں پیدا تھی ڳئی ہے۔ خیر، میں تہاکوں ݙسینداں کہ انہیں چندی گڑھ ڈپو ہے، سری نگر ایئر بیس ہے، راجستھان ملٹری، دلی ملٹری، گجرات ایئر بیس، جالندھر، پٹھان کوٹ، ادھم پور تے آدم پور جیڑھا ہے ایئر بیس، انہیں کوں نشانہ بݨائے۔ اڑی سپلائی ڈپو، ایئر بیس تے ملٹری انسٹالیشنز دے اتے حملے کیتے۔ جیویں میں تہاکوں ݙسیے، فرق صاف ظاہر ہے۔ انہیں مساجد دے اتے، بے گناہ لوگیں دے اتے میزائل وسائن، انہیں ملٹری انسٹالیشن دے اتے نقصان تھئے، نقصان کوں تسلیم انڈیا نے کر گھدے۔ ہݨ جیڑھیاں بین الاقوامی قوتاں ہن، دوست ممالک ہی ہن، رابطے شابطے تھیندے پئن کہ بھئی اے ٹینشن جیڑھی ہے، اینکوں ختم کیتا ونڄے۔ نقصان دہ ہے، ݙوہیں ایٹمی ملک ہن، ایندے وچ چھوٹی جہی غفلت دے نال ہی ٻہوں وݙا انسانی المیہ رونما تھی ویسی۔ اللہ کرے کوئی صورتحال ٹھیک تھی ونڄے۔ ہݨ میں آندا ہوں ڳالھ والے پاسے کہ میݙے سبسکرائبر پچھے، اے جیڑھے ڈرون آئے ودن، اے ڈرون کت واسطے ہوندن، کیا کریندن، ایندی تھوڑی جہی تفصیل تہاکوں ݙینداں۔ اے اسرائیل دے بݨے ہوئے ہن۔ انہیں the body جیڑھی ہے، او انڈیا اچ بݨدی پئی ہے۔ تے جیڑھا ہے، ایندا بݨاوݨ والا یا ایندے وچ جیڑھی مکینیکل چیزاں ہوندن، او ݙیندے اسرائیل۔ اے بیسیکلی جاسوسی دے واسطے ڈرون ہوندن۔ جاسوسی کیڑھی قسم دی؟ ایندے وچ کیمرہ ہی ویسے لڳا ہویا ہوندا ہے، انفراریڈ کیمرہ ہوندا ہے، لڳا ہویا ہوندا ہے۔ لیکن انہاں دی جیڑھی اوکھی ڳالھ ہے، او اے ہے کہ انہاں کوں جیڑھی چیز نال نشانہ بݨیسو، او چیز دی انسٹالیشن کتھاں ہے، او لاتھی کتھاں ہے، او لڳی کتھاں پئی ہے، اوندا پتہ لڳ ویندے۔ دشمن کوں اوندا پتہ لڳ ویندے۔ اے جیڑھا ڈرون ہے، ایندی 8 فٹ 2 انچ لمبائی ہے۔ ایندا جیڑھا پریں دا پھیلاؤ ہے، او ہے 9 فٹ تے 8 انچ۔ اے بیٹری دے اتے چلدے، ایندا وزن ہے 16 کلوگرام۔ 259 کلومیٹر فی گھنٹے دی سپیڈ نال اے بھڄ سڳدے اور اے 15,000 فٹ دی بلندی دے اتے پرواز کریندے۔ ہیں وجہ دے نال اے زیادہ تر جیڑھا ہے نا، نشانہ ایندا نہیں کیتا ونڄ سڳدا، اینکوں مار تے سٹیا نہیں ونڄ سڳدا۔ ہݨ ہک چھوٹے جہے ڈرون دے واسطے کروڑاں ڈالر دا ہک میزائل نہیں ماریا ونڄ سڳدا، مطلب بے وقوفی ہے۔ گن دی رینج کنے اتے ہوندے۔ اینکوں کنٹرول کیتا ونڄ سڳدے تقریباً 200 کلومیٹر کنے، 200 کلومیٹر کنے اڳوں تے پندھ کر ڳیا، پچھے کنٹرول وچوں نکل ویندے۔ اے ویسے ہوندے ڈھاہݨا ہے، اے واپس کائنی آوݨا ہوندا۔ ایندی بیٹری لائف ہے 6 گھنٹے، 6 گھنٹے بیٹری چلسی اور 200 کلومیٹر دی رینج تک ویسی، پچھے اے آن تلے ڈھاسی۔ اے بھنا ترٹا ویسی، ختم تھیا ویسی۔ کیونکہ ہک ڈرون آیا لاہور دے وچ، انہیں ڈیٹیکٹ کیتا، اونکوں ہک میزائل ٹھوکیا ہنے۔ ولا ساݙی ملٹری کوں، سیکیورٹی اداریاں کوں پتہ لڳے کہ بھئی اے جیڑھا ہے نا، بنیادی طور دے اتے اساں جتھوں میزائل مارے سے، اوں جگہ دی جیڑھی معلومات ہے، او دشمن تک پہنچ ڳئی ہے۔ لہذا انہیں مارݨ چھوڑ ݙتا، ویٹ کریندن کہ جھکا تھی آوے، گن نال ماروں یا اپݨی بیٹری مکیسی تے اے آن ڈھاسی کتھائیں۔ سندھ دے وچ ہک بندے دے اتے آن ڈھٹھے، او کپاہ کوں گوݙی کریندے کھڑے ہن۔ اتھاں ہک نوجوان فوت ہی تھی ڳئے، ہک بندہ زخمی وی ہے۔ او ہانی آپس دے باپ بیٹا، بیٹا شودا شہید تھی ڳئے، باپ جیڑھا ہے او زخمی ہے۔ بندے 15، 20 کھڑے ہن تے او بس حیران تھی تے اونکوں تاڑی کھڑے ہن۔ او ایویں دی جو شوں کر تے اوں بندے کوں آن لڳے۔ میں جیویں تہاکوں ݙسیے، وزن تاں 16 کلو ہے سی، لیکن انسان کیا سہندے، او شودا شہید تھی ڳئے۔ ایندا ناں جیڑھا ہے، اے ہاروپ ہے، ڈرون دا ناں ہاروپ۔ اسرائیل دا بݨیا ہویا ہے۔ ایندے وچ کیمرہ جیڑھا لڳا ہویا ہے، او 360 تے، یعنی چودھار چکر لا سڳدے، ݙیکھ سڳدے، دھند ہووے، کوہیڑ ہووے، فوگ ہووے، سموگ ہووے، اے ݙیکھ سڳدے اپݨے کوں۔ انفراریڈ کیمرہ ہے نا ایندے وچ۔ امید ہے تہاکوں اے ساریاں معلومات ہی مل ڳیاں ہوسن۔ ہݨ میں اے ݙسیندا ڄلاں تہاکوں، ٻال آئی بدلے دی، بدلے دی، بدلہ ٹھیک ٹھاک گھنیج ڳئے۔ پاکستان فضائیہ دی ایں ویلے پوری دنیا تعریف پئی کریندی ہے اور انڈیا سر پکڑ تے ٻیٹھے کہ اے ساݙے نال تھی کیا ڳئے۔ اللہ چنڳائی کرے انشاءاللہ۔ میں تہاکوں کل ہی ݙسیا ویڈیو دے وچ، پاکستان دے ادارے ہوون، پاکستان دی سیکیورٹی دے ذمہ دار لوگ ہوون، اساکوں انہاں تے 100% ٹرسٹ ہے۔ انشاءاللہ پاکستان سلامت رہسی اور تا قیامت رہسی۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔